Hello, everybody. Thank you for joining us here. We're very excited to have the next lecture in our series. My name is Pierce Paul Kreisman. It's my pleasure to serve as the director of the American Center of Research. And we're very excited to have all of you here with us now, whether it's online or here in person or watching this recording sometime later. So we're gonna have a great lecture in store for us. If you're in the audience with us here today and you'd prefer to hear it in English or Arabic, we have both options available. We have translation devices, so those can be made available to you if anybody would like one. Please don't be shy, let us know. Online, I understand we can toggle between English and Arabic, yes? Yeah. Yes, so if you have a problem with that, send us a message and we will try and get you set up with that so you can choose the language of your preference. I will leave it from here in the hands of our good friend and colleague, Ahmed Kizzo. Dr. Ahmed Kizzo is our MC for the evening, and he's going to take it away. So thank you all. Thank you very much. Welcome, everybody. As you see here now, we have a lecture about dinosaurs. Slightly. Usually they ask us when they know that we are archaeologists and they ask us, do you do dinosaurs? We say no. But this time we will do, we did host the dinosaurs people. However, I'm pleased to welcome Dr. Akhlas and Dr. Abdullah from Jordan University, geologists. Both of them have PhD from Germany and specialized in eras very far in the history about fire in Paleozoic with Dr. Abdullah, which is at that time the earth, it has more oxygen as I understood. And Dr. Akhlas specialized in more in plants and sediment of plants. I will leave them the floor to speak about not only dinosaurs, but the plants and seismic problems also, or seismic plates, which the area, the Syria and the Turkey was suffering by the seismic earthquake. So they will speak also a little about this issue, which is already fresh topic. So will anybody needs headphone, as Pierce was said, can raise his hand and they will be supplied by headphone for translation. And I will leave the floor to Dr. Akhlas. Welcome. مساء الخير، سعيدة بوجودي اليوم معكم. أنا الدكتورة إخلاص، أستاذ مشارك من الجامعة الأردنية قسم الجيولوجيا. اليوم رح ضمن هذا الوقت الضيق رح نتحدث عن الصخور والأحافير اللي بتتواجد في الأردن من عصر أو من حقبة ما قبل الكامبري إلى الآن. في البداية اسمحوا لي إنه إحنا نتحدث عن أول حقبة وتعد أقدم الصخور في الأردن التي تتبع إلى حقبة ما قبل الكامبريان أو ما قبل الكامبري في الأردن. هذه تعد من أقدم الصخور في الأردن، هي عبارة عن صخور نارية وصخور متحولة تتكشف بالأغلب في جنوب الأردن. هذه الصخور تم تقسيمها إلى معقدين، معقد العقبة وهو الأقدم والأحدث معقد عربة. بنلاحظ هذول المعقدين بيناتهم عدم توافق حتي اللي هو عربة أو عدم توافق عربة. ضمن هذه المنطقة كانت الأردن ضمن الدرع العربي، المنطقة كانت نشطة تكتونيا تتبع إلى صدوع نجد. هذه المنطقة واجهتها فترات رفع، ضمنها صار في عنا سطح تسوية. الجدول أمامنا يلخص التكوين ويلخص الجروبز والمجموعات التي تتواجد في منطقة أو تتواجد في صخور ما قبل الكامبري في جنوب الأردن. زي ما تحدثنا من الأقدم اللي هو أكبا كومبلكس أو معقد العقبة، ويفصل بيناتهم سطح عدم توافق عربة.
طبعاً تم تحديد أعمار هذه الصخور المتحولة أو الصخور البركانية والنارية عن طريق الطرق الإشعاعية. أغلبية معقد عقبة هي من صخور الجرانيت الأقدم الصخور المتحولة. قاعدة معقد وادي عربة تتميز بصخور جميلة تتواجد في جنوب الأردن، خاصة في منطقة غور الصافي وادي عربة اللي هم سرموج كونغلوميريت زي ما احنا شايفين بالشكل. هذه الصخور هي عبارة عن كتل دائرية جيدة الاستدارة تتجمع وتترص وتلتحم في قاعدة من الحجر الرملي. هذه أيضا في عنا صورة اللي أمامها هي تعبر عن صخور ما قبل الكامبري تتكشف في منطقة وادي عربة، هي تعد من أقدم الصخور الموجودة في الأردن. طبعا بنلاحظ في عنا أيضا دايكس أو قواطع تقطع هذه الصخور القديمة. القواطع هي ممكن أن تكون جرانيتية أو من صخور البازلت الأحدث. الخريطة الأمامنا توضح تكشفات الحقب المختلفة في الأردن. هذه الحقب المختلفة عندنا زي نرجع مرة أخرى تتكشف عندنا ما قبل الكامبريا في جنوب الأردن اللي هي أقدم صخور في الأردن من صخور نارية ومتحولة. بعد ذلك في عندنا اللي باللون البرتقالي تمثل صخور الحقبة القديمة، ومن ثم عندنا الأكثر انتشاراً في اللون الأخضر اللي هي تمثل حقبة أو التي تمثل حقبة المتوسطة. المتوسطة غطت أغلب مناطق الأردن، فممكن إحنا وين ما بنروح بنلاقي صخور الحقبة المتوسطة. بعد ذلك في عنا السينوزويك أو صخور الحقبة الحديثة، طبعا تتوزع بالأردن على شكل رسوبيات قارية أو بحرية. وفي عنا أكواتيك باليو أو رسوبيات بحرية قديمة تنتشر في الأردن ضمن هذه الفترة. بالنهاية أيضا في عنا صخور البازل وهي الأحدث تواجدا في الأردن وتنتشر في شمال الأردن. فإذا هذا ملخص لتوزع الصخور في الأردن. لما نتحدث عن منطقة وادي رام وهي من المناطق الجميلة في الأردن تتكشف فيها الصخور ما قبل الكامبري بالإضافة إلى الصخور القديمة، الصخور الحجر الرملي القديم. زي ما احنا شايفين أمامنا بالقاعدة اللي هي صخور الركيزة أو صخور القاعدة اللي تتبع للدرع العربي، ويغطيها صخور الرملية. هذه الصخور الرملية التي تتبع للحقبة الباليوزويك أو الحقبة القديمة. بينهم في سطح يسمى سطح التسوية. هذا السطح طبعاً بعد ما انتهى فترة فإذا في عنا بعد ما انتهت فترة نشاط صدوع النجد وهي فترات تكتونية قويلة كان ضمنها في نشاط تكتوني تمددي للمنطقة أدى إلى رفع المنطقة، تعرضت المنطقة بشكل عام إلى عمليات حت وتعرية فسوت المنطقة. بعد ما سوت صخور ما قبل الكامبري ترسبت فوقها صخور الحقبة القديمة. شو أغلبية صخور الحقبة القديمة؟ هي حجر رملي. حجر رملي يتنوع باللون، بالشكل، بالسحنات أو حتى بتطبق هذه الصخور. إذن هذا في منطقة وادي رم واضح جدا. فبنلاحظ إنه سلب أم عشرين والديسي سلب أم عشرين بتبعوا إلى الحقبة القديمة إلى عصر الكامبري. أما الديسي فهو يتبع إلى الأردوفيشي، العصر الأردوفيشي. هذول كلياتهم من ضمن حقبة القديمة غمروا أو غطوا اللي هي صخور ما قبل الكامبري النارية والمتحولة. أمثلة متنوعة أيضاً على صخور الحقبة القديمة في الأردن زي ما احنا شايفين. راح نذكر أمثلة على الفورميشن أو التكوين التي تتواجد في الأردن. مثلا في عصر الكامبري اللي هو يمثل بداية الحقبة القديمة، في الكامبري في عنا أول نوع من أو أول نوع من الرمال اللي هي تتبع إلى تكوين سلب زي ما احنا شايفين بالصورة الأمامنا. هذا يمثل تكوين سلب. هذا تكوين سلب زي ما حكينا عبارة عن رمال، هذه الرمال جيدة تتطبق، تتكون من حصى من كوارتز، حصى أيضا جميل ومميز. أيضا في عنا بغطي الصخور أو تكوين سلب
الصخور اللي هم البرج او تتبع الى تكوين البرج. تكوين البرج يتميز عن صخور سلب انه مش رملي، هو يمثل صخور جيريه ويمثل اول تمدد للبحر في المنطقه. اول تمدد للبحر هو ظهر في تكوين البرج، هون التكشفات في منطقه البحر الميت. فاذا تكوين البرج ايضا يعد early Cambrian او بدايات عصر الكامبري. بعد ذلك ظهر عندنا تكوين ايضا مميز، هذا التكوين لانه بيشكل لنا مدينه جميله، مدينه البتراء الاثريه، وهو ايضا من ضمن صخور الكامبري وصخور الايرلي باليوزويك او بدايات الحقبه القديمه. زي ما احنا شايفين هذه منطقه الموجب، منطقه الموجب في عندنا حجار او صخور رمليه كتليه هي تتبع الى تكوين ام 20. أم 20 أيضا غير أنه يشكل فترة بدايات الكامبري، أيضا يشكل مدينة البتراء. مدينة البتراء تم نحتها في صخور أم 20 بالإضافة من الأعلى اللي هم صخور الديسي، والاثنين هم رمليات لكن بيختلفوا من حيث الألوان. فإذا البتراء تتكون أو تم نحتها في صخور أم 20 التي تتبع للكامبري بالإضافة للديسي فورميشن الذي يتبع إلى الأردوفيشيا. نكمل للأحداث التي طبعت في المنطقة أيضا، ليست فقط على الصخور وإنما رسمت وطبعت على المستحاثات، والمستحاثات التي وجدت في حقبة الباليوزويك أو الحقبة القديمة متنوعة، وهي مارين أنيمالز أو كائنات حية بحرية. هذه الكائنات الحية زي ما احنا شايفين عندنا لجراتولايت بأنواعه المختلفة، وجد محفور في صخور الكامبريان وصخور الحقبة القديمة في الطبقات الرملية أو طبقات الجيرية، بالإضافة إلى بقايا الديدان اللي بتواجد بالكامبريان بجنوب الأردن، وأيضا آثار لهذه الكائنات الحية. لا يشترط دائما أن تكون المستحثات هي فقط لبقايا الكائنات الحية، وإنما ممكن أن تكون آثار ودالة على وجود هذه الكائنات الحية في فترة زمنية ما. الديسي يتبع إلى الأردوفيشيا، وهو تكوين مهم وبنشوفه واضح في جنوب الأردن في القفيلة في منطقة القنغول. هذا التكوين يتميز بالقباب، شكل الدوم أو شكل القبة البيضاء، يدفع إلى الأردوفيشيا. فإذا عندنا بنلاحظ أن فترة الأردوفيشيا كانت هي ترسيب قاري، كانت الأنهار نشطة في هذه المنطقة، لكن في نهاية الأردوفيشيان تحول هذا الوضع وانتقلنا إلى مجموعة ثانية اسمها الخريم اللي هي تعبر عن رسوبيات بحرية. فإذا إحنا في الأردوفيشيان من قاري انتقلنا إلى بحري. أيضا في نهايات الأردوفيشيان ظهرت الجليديات، وظهرت الجليديات في كل العالم، ويوجد بقاياها أيضا في جنوب الأردن في تكوين عماري اللي هي تمثل الفترات الجليدية اللي مرت فيها المنطقة. لما نتحدث عن السليوري إحنا الجليديات اللي تكونت في الأردوفيشيا وين ذابت؟ ذابت في السليوري. فضمن فترة السليوري نلاحظ وجود المناطق أو الرسوبيات البحرية الضخمة، ومن ثم أيضا عندنا تراجع البحر وأدى إلى تشكل رسوبيات قارية. بالنسبة للعصر الديفوني والكربونيفروس أو الكربوني، الأردن لا يوجد تكشفات، لا يوجد عندنا تكشفات للعصرين الديفوني والكربونيفروس بالإضافة إلى بدايات البرم، غير موجود عندنا في المنطقة. شو السبب؟ السبب اللي هي الحركات التكتونية اللي كانت نشطة على سطح الأرض. هذه الحركات التكتونية كانت تلعب بملامح الأرض وتغير هذه التفاصيل، فالنتيجة لعمليات الرفع أدت إلى حد هذه التكوين. فإذا عندنا جاب إحنا في المنطقة أو عندنا فجوة في المنطقة لرسوبيات الكربونيفروس والديفونيا، بالإضافة إلى بدايات البيرميان غير موجودة عندنا في المنطقة بسبب الحركات البرسينية اللي هي حركات بانية للجبال التي تشكلت في العصر الكربوني. فإذا في النهايات أو أواخر السيليوريان إلى بدايات البيرميان صار في عندنا تراجع للبحر. فإذا بنلاحظ الباليوزويك والميزوزويك كانت بالأغلب رسوبياتها تنعكس على تمدد أو تقدم البحر وتراجعه. فإذا تقدم البحر تترسب عندنا رسوبيات بحرية، والكائنات والمستحثات بتكون مستحثات بحرية. في حالة التراجع البحر بيكون أكثر نشطة الأنهار،
إما الأنهار المتشعبة أو الأنهار المتعرجة، وكلياتها بنلاقي فيها بقايا كائنات حية ومستحثة تعود لهذه البيئات. طبعاً شكل أمامنا في منظارنا هذه الصورة، هذه الصورة تمثل لتكوين الديسي الذي يتبع لفترة الأردوميشن. نكمل مرة أخرى، أيضاً هذه تكشف الطبقات من منطقة بحر الميت، بنلاحظ واضح فيها الكامبريان الأقدم، كلهم بيتبعوا للباليوزويك، طبعاً الترياسيك يمين ميزوزويك أو الحقبة المتوسطة، كامبريان أم 20 بيغطيها أم عرنة فورميشن، هو صخر رملي تكون في بيئات قارية بتبع لأي فترة زمنية اللي هي للعصر الفيرمي. فوق الفيرمي عندنا يتواجد أو يغطي الفيرمي اللي هي صخور الترياسيك. طبعا الترياسيك زي ما احنا شايفين بالصورة الأمامنا بالبداية ببلش بصخور جميلة ملونة، هذه الصخور تتبع إلى معين فورميشن ويتكشف في منطقة معين. لما نحكي ترياسيك بالأردن دائما نحن بنحفظها ساندستون، لايمستون، إيفابورات، هاي الترتيب للطبقات واللي بتعكس أيضا البيئات. في البداية كانت منطقة مد وجزر، بعد ذلك عندنا تشكل اللايمستون لما المياه تدف نحو المنطقة، وبالنهاية لما صار في عنا تراجع للبحر تشكلت سبخات، من هذه السبخات ترسب عنا الإيفابورايت، منها الجيبسون أبرويس اللي موجود في وادي الزرقاء وهو يستخدم للتعديل. أيضا بنلاحظ إنه فترة الباليوزويك فيها خامات ومصادر معدنية ومصادر طبيعية عديدة، فإحنا لما نتحدث مثلا عن فترة الترياسيك يتواجد عندنا جيبس أبو رويس. مرة أخرى في عندنا هذا جيبس أبو رويس اللي هو يمثل الأبر طار أو الجزء العلوي للترياسيك، وعندنا دولومايت في ترسبات موجية الشكل. طبعا هذا أستاذي بروفيسور كلاوس باندل كان له بالعادة يجي ويزور هذه المكان ويحضر المحاضرات، وله فضل كبير بتعليمي طبعا جيولوجية الأردن. ننتقل إلى انتهينا، طبعا دخلنا في الحقبة المتوسطة، بلشنا في الترياسيك اللي هو بداية الحقبة المتوسطة، بعد ذلك في عنا بعد الترياسيك في عنا الجوراسيك البحر امتد، بعد ذلك في عنا الكريتيشيس. طبعا الكريتيشيس هي طبعا خلال الجوراسيك عنا تحفرت وحفظت أنواع مختلفة لمارين انفيرتبريت انيمالز أو كائنات حية لا فقارية بسيطة، منها عنا البايفالز بأنواع مختلفة زي الإكزوجيرا، أيضا في عنا براكيبودز وأنواع مختلفة من الكائنات الحية اللي ظهرت ضمن هذه الفترات واختفت فيما بعد. الشكل الأمامنا أيضا مقطع يوضح لتكوين الجيولوجية في الأردن من الشمال إلى الجنوب. بنلاحظ إنه في مناطق السمكات بتزيد، في مناطق السمكات بتقل، في بعض الطبقات تختفي، وكله يرتبط زي ما حكينا بتقدم وتراجع البحر وبيئات الترسيب اللي نشطت ضمن هذه الفترات الزمنية، بالإضافة إلى الفترة الحالات التكتونية. مثلا إحنا في الأردن مر علينا فترات تكتونية مختلفة، منها سيريان أرت فولد أثر على عملية الترسيب، ديد سي ترانسفورم فولد أيضا أثر على عمليات الترسيب. كل هذه الباليو ستريس أو العمليات الإجهاد التي تأثرت إلى المنطقة غيرت تضاريس الأرض وأثرت على عمليات الترسيب. آخر حقبة أو الحقبة الميزوزويك حكينا الكريتيشيس. الكريتيشيس بتميز إنه غمر أغلبية الأردن مع تمدد البحر، أنواع مختلفة من المستحثات اللي وجدت ضمن هذه الفترة الزمنية من باكيوليتس، إيكونويدز وغيرها. أمامنا خامات أيضاً مهمة واقتصادية في المنطقة ضمن هذه الفترة الزمنية، منها الفوسفات، أويل شيل كلهم تواجدوا وترسبوا ضمن هذه الفترة. زي عندنا موقر تشوك مار فورميشن يحتوي على الأويل شيل. آخر فترة السينوزويك، هذه الفترة طبعاً مع نهاية الحقبة المتوسطة تراجع البحر بشكل كامل، كان آخر تكوين اللي هو الشلالة كان يرتبط بارتفاع المنطقة في
منتصف الأولوجوسين، تراجع البحر، قسمت المنطقة أو الصفيحة العربية عن الصفيحة الأفريقية في الميوسين، كله أثر على أيضا الرسوبيات في فترة السينوزويك. وهي تهم كثير علماء الآثار، لأني أنا بعرف أغلبيتكم من المهتمين بالآثار، لأنه نشطت البحيرات القديمة، الأنهار، رسوبيات مختلفة من الأمثلة عليها طبعا القرن فورميشن وهو قديم، يحتوي على مستحقات مينولوبسس، ثيودوكسس، كلها تدل على بيئات بحرية، بيئات قارية لمياه عذبة. أما لما نيجي مثال آخر، لو أخذنا مثلا ليسان، الليسان هي بحيرة قديمة وهي جدة لمين؟ للبحر الميت. والبيئة اللي كانت نشطة فيها هي بيئة قارية، بيئة بحيرية لمياه مالحة. في عنا دائما اللي هي أحدثها، وهي عبارة عن بحيرة لمياه عذبة. كيف استدلينا على كل هذه المعلومات؟ استدلينا من خلال التتبعات الطبقية ومن خلال المستحثات التي وجدت في هذه الطبقات. طبعا مهم دراستها لانها بتساعدنا في موضوع الباليو كلايمت والتنبؤ بحالات المناخ في المستقبل. بالنهايه نشطت ايضا عمليات تبركم في المنطقه، اغلبيتها كان توضحها في شمال الاردن، منها حرات الشام، وهي اغلبها بازلتيه زي ما احنا شايفين بالخريطه اللي امامنا. الوقت ضيق، صعب اني انا اتحدث بالتفاصيل، فاللي حاب عنده اي استفسار او سؤال يعني بيسعدني ذلك. بس اتوقع بعرفش كيف ترتيب الوقت، اوكي ممكن فيما بعد. شكرا لكم، شكرا للاستماع. Thank you very much. We will go with Professor Abdullah, then we will take questions. Okay. أعتقد إذا أطلع هون إن شاء الله الصوت ما بس عشان يجي من هون. الناس يسوي مساء الخير جميعا. برضو أنا عندي سلايدات يعني ممكن 36، بس راح أختصر وأسرع في أماكن معينة، وممكن أعطي تفصيل عن بعض الشغلات اللي تكون يعني تشد انتباهك. زي ما سمعت من زميلتي إنه في عندنا مختصين أثار من الجمهور، فإحنا قراب لبعض شوي بالموضوع التاريخي، فإن شاء الله إنه لا أطيل ونقدم معلومة ممتعة للجميع. يعني المواضيع اللي كنت راح أتكلم فيها كمقدمة، البيرميان باليبوتاني أند بالانولوجي. البيرميان يعني زي ما حكت زميلتي هو أحد العصور الجيولوجية. إحنا عندنا سكيل زمني ماشيين في تقدير عمر الأرض إلى 4600 مليار سنة، وبالتالي في عندنا آخر 540 مليون أعطينهم أسامي، وزملائنا بالآثار بيعرفوا أنه عندهم أسامي للفترة الأخيرة. وباليبوتاني بانيولوجي كلمتين يعني بدي أترجمهم للعربي أيضا، علم البوتاني علم علم النباتات، باليبوتاني علم الأحافير النباتية مش بالحيوانية، بانيولوجي أيضا هو يعني قسم أو يدخل في الباليبوتاني علم حبوب اللقاح والأبواق واللقاح، غبار الطلع بالعربي اللي احنا ممكن نتحسس منه بالربيع او يصير عندنا اليرجي بالعينين او بالنفس. هذا بالنسبة لي انا او للنباتات هو عبارة عن اداة تكاثر، يعني في نباتات عندنا ما لها بذور تتكاثر بهاي الطريقة، فهو موجود راح نشوف شيء منه. وممكن نحكي على موضوع زلزالية الاردن وعجالة، وايضا جنرال جيولوجي نقطة 5 زميلتي حكتها كملت.
فقط أنا مختص بالباليوبوتاني للإشارة فقط، لكن راح نتحدث عن مواضيع إن شاء الله مختلفة. بالنسبة للتعريف بدي نروح عنها شوي. هذا الجيولوجيكال تايم سكيل اللي قبل شوي زميلتي برضو استعرضته كامل من 4600 مليون سنة إلى ريسنت، وراح يكون تركيزي أنا على البيرميان لأنه من 2000 لحد الآن بشتغل بالبحر الميت فقط للمستحدثات النباتية بالتعاون مع فريق ألماني مكون من زملاء وأستاذي. الموقع أي موقع الأردن كامل، منطقة الاهتمام اللي هي عند السهم في منطقة البحر الميت، جيولوجياً هاي الخارطة، التكوين عمرنا اللي جابت سيرته قبل شوي وحكت عنه، هذا وهذا اللون البينك، هذا التكوين ليس بحري هو قاري، وبالتالي نمت عليه النباتات. وين بدأت روح النباتات؟ ليترون بعد الجفاف أو الموت بدأت تتجمع، صار لها accumulation في مكان معين، وإذا توفر إليها عدم الأكسجين والظروف المناسبة قد تتحفر وتصير حفورة، النبات يتحول إلى أحافير. وشفنا أنواع وجمعنا أنواع كثيرة، وراح كمان نفرجي بعض الصور. ممكن الصورة هاي تكون مكررة، لكن كمان نفس الشيء، كامبريان، كيرميان، تراسيك، هذاك عن الزاوية ديد سي البحر الميت. خلينا نشوف، يعني كنا نأمن في قضية البلايت توكتونكس أنه الصفائح تتحرك، يعني موقع الأردن في قديم الزمان ما كانش زي موقعه الآن. أنا بعرف الآن أنه الأردن مثلا على 30-35 شمالا، لما أحكي أنا بيرميان قبل 260 مليون سنة من الآن ما كانش الأردن في هذا الموقع. وين كان وشو الأدلة عندنا طبعا متوفرة؟ الأردن كان جنوب خط الاستواء، هذا خط الاستواء الإكويتر، الأردن كان هون، أي باليو مابس، يعني 18 إلى 20. ممكن يعني أستخدم هذا ولا صوت أوكي؟ من 18 إلى 20 درجة جنوب خط الاستواء. طبعا الأدلة بتقول لنا أنه من نوع النبات، النبات اللي لاقيه الآن في البحر الميت البيئة الحالية لا تناسب، لازم يكون في مكان جغرافي مختلف عن الموقع الحالي لينمو هذا النبات. طبعا في تحليل مايكروسكوبي بالموضوع يثبت ذلك. طبعا ما بدي أروح كثير، كونه موقعنا هون، يعني هاي الأمريكيتين أفريقيا، وهي جزء من يعني الأريبيان بنمسلة. الآن إحنا هون المربع الأول أو الكوارتر الأول، هذا الموقع تبعنا في تيارات مائية، فجمع عنا في البحر الميت مستحدثات نباتية من مختلف المناطق، جمع التبكة البندوانة أحمد الأصل، وجاب لنا من الإيوغاريان والكاتيزيان ومن أنقارة. يعني أنا تتشابه عندي المستحدثات النباتية بالأردن مع الصين، مع ساوث أمريكا، مع أوروبا أيضا، هذا تشابه لأن موقعنا في ذاك الزمان اللي عملنا تجمع تيارات المية جمعت هذه المستحدثات أو البذور حبوب اللقاح تبعتها هنا. هاي الموقع أيضا ستلايت، هذا الهايوي 65 عند البحر الميت، هاي طريق البانوراما إذا حد زار البحر الميت. أشهر وادي عندنا طبعا هذا ينفذ خطرا أنه وادي الهمارة، بالعربي وادي حمارة بيحكوله، هو بالأصل ترجمة خاطئة، هو وادي حمارة بالفتحة من أحمر كلا، المنطقة حمراء فسميناه بالعربي وادي حمارة، لما بترجم للإنجليزي ما بطلع معه كسرة، حمارة فتصير فيميل. هذا شيء خاطئ وأحب أنا أروح له دائما، يعني لما نيجي على هذا الموضوع. النباتات اللي لقيناها بالأردن يعني متنوعة، هاي التابل تشكل من شغل 20 سنة، أنه كل مشن بنلاقي نوع نباتات جديد، فما يعني ما راح أسميهم كلهم لكن راح أفرجي صور لبعضهم. هذا نوع
نعرف طبعا الان ما يرى وما يرى هذا المحلين عينات يعني تطشر احنا جمعناها ونظفناها بالاير بامب بالفرشاي تحت الميكروسكوب تصوير البروفيشنال فاعطتنا هذه الصور. هذا عباره عن ستيمز ترانكس جذور اشجار من الكلاميتس، والكلاميتس احنا نعرف انه السيجمنت بلانتس، سيجمنت بلانتس يعني زي القصب اللي بنعرفه شكله من الفنوت او الناي في سيجمنتس ونسميها النود، وهي هون تقريبا هاي المنطقه او هاي. ايضا هذا نوع اخر من النباتات الانولاريا. هاي النباتات في بعضها عايش لحد الان واصبحت من الندره نباتات زين. نحن معنيين الان بنباتات الزينه من جانب اخر، ليش؟ لانها نادره. النبات المتوفر بسهوله احنا ما بنشتري لانه متوفر، اما بعض الانواع اصبحت نباتات زينه. بالصين يستخدموه كنبات زينه، وانا يعني اجتهدت اجيب صوره ريسنت للنبته لانه صعب بلاقي النبته كامله كمستحدثات، لانها بتتنقل في تيارات مائيه وتتكسر وديليكيت تترسب في زاويه معينه، بلاقي اجزاء منها وممكن اعمل ريكونستراكشن للشكل كامل. الليترشر او الباحثين عملوا لنا ريكونستراكشن لهذه النباتات الانوداريا بهذا الشكل يعني اذا كانت عايشه. ايضا في عندنا نوع من انواع البولن ساك، عن هاي الأجزاء الصور هاي صور لحبوب اللقاح والأبواب اللي يعني لاقي أجزاء منها كأجزاء للتكاثر. وهاي النوع التانجيرا ليف فراجمنتس قد نرى طبعا في سبيشيز كثيرة منها، لكن أنا بأخذ صورة عامة قد نرى الآن بهذا الشكل من النباتات. مشان نسرع شوي كمان قاسمية، هذا إذا تلاحظوا يعني أشير السكيت 1 سنتي، يعني هاي الصورة ممكن تكون هاند سبيسمن كبيرة تقاس ب30 سنتي. هاي تفاصيل منها. هذا كمان ترانك جدا، وإذا بنلاحظ السكيل هذا يعني نوع من أنواع الفيرنز موجود عندنا نراه الآن، وأشهر واحد منهم نبات الخنشار اللي إحنا نشتري كنباتات زينة موجود لحد الآن. أيضا في عندنا صم الجينكو مشهور بالصين حاليا يعني بيقولون هي أشتال زينة. هذا النوع موجود هاي ليترتر، وهذا كونستراكشن يعني ريكونستراكشن بالشكل، لكن اللي لقيناه احنا في البحر الميت. هاي الانواع. وفي نوع اذا تعرفوا ورق البنانة ورق الموز، نبتة الموز بلات تكون بلات عريضة شوي وفيها فيريشن خطوط، هذا اللي هي انبتيرس. هذا النوع موجود عندنا بالاردن. هاي الانواع بدي اعرض نوعين تم تسميتهم واكتشافهم بالاردن واخذوا اسم، يعني الجينس موجود اسمه ديكريديوم، لكن كونه مختلفين عن باقي الديكريديوم المكتشف إلنا الحق نسميهم يعني نيو سبيشيز. فبالتالي أصبح عندنا الديكريديوم روبوستوم. هذا هاي العينة برضو أشير دائما للسكيل، هاي في البحر الميت واضح أنه مستحدثات نباتية مطبوعة على الصخر. طبعا نسيت ما أنوه نشغل المستحدث النباتي إما يكون فلنت أو يترك أثر بقايا له، تترك زي الفينجر برينت، اما تترك رسم او بقايا للنبات. اذا تركت بقايا للنبات يكون الغطاء الشمعي اللي على ورق اي نبته، اي نبته في عليها غطاء شمعي نرى او لا نرى اللي هو الابديال. فهذا اذا وجد بنسميه كوتيكل تحت الميكروسكوب تعطينا تفاصيل للخليه، وعارف بعض الصور منها يعني بهاي العجالة. فهذا احنا سميناه روبوستوم. وفي انواع اخرى ديكريديوم ارنينسيس، لانه من ام ارنا، احنا في عندنا جبل بالبحر الميت اسمه جبل ام ارنا، ف
فسمينا هذا النبات على الجيوغرافيكال سايت يعني، وتم عليه يعني بعض عينة فقط، لكن موجود منه مئات العينات مخزنة بالجامعة سواء الأردنية أو في ألمانيا، وتم دراسته وتم إعطاء هذا الاسم ونعرض في مؤتمرات دولية وتم الموافقة عليه من جميع المختصين. أيضا ديكريديوم أرنينسيس عدة أنواع. هنا بنلاحظ طبعا احنا كيف عرفنا من ديكريديوم وكيف يتأثر البولن ساك. احنا كنا نعرف حاليا في نباتات عندنا تتكاثر بحبوب اللقاح لها بط أو ساك أو كيس، هذا لو بالسكينة أو شفرة يعني فتحناه وحطينا تحت الميكروسكوب راح نشوف ريسنت بولن سبورز اللي تعيش حاليا. فهاي المكونات وبالاخير راح نعمل ريكونستراكشن للموضوع، وهاي الصور يعني بدقه هاي حبوب اللقاح صوره ميكروسكوبيه ايضا تفرجينا كلاستر من حبوب اللقاح والابواق. هون الكوتيكل او الشيء اللي انا حكيت عنه قبل شوي انه اذا تركت ماده الكوتيكل هاي، طيب ليش يا دكتور ما ذابت يعني من ملايين السنين؟ المكون تبعها الكيميائي والكيمياء والستركشرال فورمولا سيلولوز مقاوم جدا حتى للاتش اف، مقاوم للاتش اف، وبالتالي يعني لما بدنا نكتب الستركشرال فورمولا على اللوح طويله فمقاوم جدا. فهي النبته تم استخلاصها من الصخر يعني حطيناها في حوض مي وطفت بالشور بالفوكس شلناها وتم التجفيف وعملها سلايد مع غطاء، هذا محفوظ هذا السلايد. كنا قادرين نلاقي الورقه الواحده البنيولا هاي نلاقيها التو سايدز الابر واللور، يعني نعرف جزء معرض للشمس جزء معرض للظل باي ورقه نباتات. النبات يتنفس من الجانب السفلي اللي هو بالشيد اللي هو بالظل، وبالتالي في حبات طبور سميها ستوميتا تحاكي ما هو عندي انا الان لما اعرق، لما اعرق بيطلع في غاز اكستشينج او ليكويد اكستشينج بتوني عند الاتموسفير والنبات كذلك. وراح نعرض هاي هي حبات الستوميتا اللي بتنفس منها. كنا قادرين على فتحهم الاثنتين ابر اند لور، هذا الابر ما في حبات طبور، هذا اللور في بكثره. ممكن كمان في ديتيلز اكثر بصوره ثانيه. هاي حبات الثبور طبعا هذا النوع مختلف عن النوع قبل شوي. انا شكل الورقه عندي الشكل وكيف هي فيوز تو ذا ستيك او ذا مترب تعطيني انديكيشن انه نوع جديد او نوع اخر. فهذا الديكريديوم مختلف عن الاول. هاي حبات الثبور طبعا في سؤال انه انت شفت حبات الثبور شو بتعطيك؟ هي بتدلنا على الباليو كلايمت. إذا كان الباليو كلايمت صحراوي أو أرض أو جاف هاي بتكون غاطسة سانكينج. ليش؟ بدها تخفف تبخر وتحتفظ بالمياه. إذا كانت المياه وفيرة جدا والرين افيلبل يعني تايم عندنا فرصة إنه نتنفس أكثر ونتبادل أكثر، وبالتالي هي براستد براستد استوميتا. فهذا كان أحد الأدلة عندنا على الباليو كلايمت في المنطقة اللي أنا قبل شوي حكيت كنا على 8 أو 18 أو 20 درجة جنوب خط الاستواء، مش 35 الآن، إحنا الآن 35 أو 30. أيضا في يعني إن شاء الله يسعفنا الوقت بعض أنواع النباتات سكيلهيدس مثلا كلها من أنواع الفرنس. البعض منها لما كنا نحكي برنت أو كتب هذا الأسود اللون الأسود لازم تخيل إنه أنا أقدر بالنيدل أو أحطهم في حوض مي HCl-HF يطفع السطح بروح أعمل ميكروسكوب. أما إذا ما في اللون الأسود زي هون هاي تعطيني إنه في برينت فقط، وبرينت تعطيني معلومة لكن أقل. هاي حبوب اللقاح هاي إحنا مرة كنا نلاقي الصخور نشوف مستحات نباتية رسمة يعني قدامنا بالعين المجرد. إذا نخلناها مضبوط بالسيبات على 25 ل 100 مايكرون بطلع هاي الشغلات الصغيرة.
هاي حبوب اللقاح. شو استفدت منها أنا؟ أنا بعمل استاتيك إنه هاي تابعة لأي نبتة. فتم عمل ماتشين ما بين النبات والحبوب اللي بعطيها. هذا واحد. اثنين، هذا بيعطينا تقدير عمر. افترضنا افتراض المبيان. اذا واحد سألني كيف عرفت؟ انا بتقدير العمر اما عن طريق المستحدثات، وهذا الشيء اللي عرضه هون بالاردن والبحرين موجود عالميا. ونعمل كورليشن مع يعني نعمل مع 35 موقع بالعالم، طلع نفس المستحدثات. وتشابه الارجنتين ساوث امريكا، لانه بذاك الزمان كنا وان بارت وان بيس وان بلاي. نمشي كمان شوي هاي الكورليشن، يعني الصور اللي قبل شوي وهي الاستاتيك، فهو هذا التيبل يعني نحط زياده، لكن هذا يعني كان يعني يعمل لنا تاكيد على المعلومه. الابلكيشن بدي اعدي عنها شوي للبانولوجي، مش موضوعنا. هاي الصور من البحر الميت، وبدي اروح على الديناصور لانه البعض ينتظره، وهو ليس اختصاصي، لكن مشان اقول نفسي شوي صغيره. I'm a local geologist in Jordan. I think somebody know me in Germany. انا درست في المانيا، ففي عندنا اطباء قلب اثنين من بولندا سياح، بيعملوا تراكينج من الشوبك الى البتراء ماشي، فشاهدوا البريتس صوروها، راحوا على بولندا حكوا لجورج انه شفنا هيك وين بالاردن، قاموا واحد مع واحد الماني هاي الحاجه من الاردن، قالوا اوكي نروح على مين بالاردن عشان يدلنا عليها از لوكال جيولوجيست، نروح على الدكتور عبد الله، وانا استدعيت زميلتي ايضا دكتور اخلاص، وعملنا مشن ليوم واحد على انا حسابنا الشخصي التطوع منه، ودخلنا هذا المجال. وشفت انا يعني بالميدان، طبعا اكيد لنا مساهمه بالجيولوجي مش رفقاء فقط، لكن بالتخصص هم للامانه مختصين. فكان الموقع بالشوبك جنوب الاردن يعني قريب من بترا، جيولوجيا كان في النعوم فورميشن. النعوم فورميشن حكت عنه الدكتوره قبل شوي، هذا يعني يعتبر من أقل كريتيشيوس، ولما نقول أقل كريتيشيوس يعني 170 مليون سنة بكل بساطة، يعني شوي تفكي هذول بالنسبة لنا، مش لها ترجمة الفكي يعني. أوكي طيب، هل الدكتور مثبت إنه هذا العمر عندك؟ أنا بأمن أنه مثبت، نعم يعني العمر مثبت تماما بعدة طرق. شو اللي صار؟ هاي الموقع هاي الصخور زي ما شافوا أو لاحظوا زملائنا الأطباء البولنديين نحن الأولى، أيضا لاحظنا للبعض قد تبدو إنه شغلات يعني عادية مش فصل، شو هذا يعني حفر بالصخر، لكن المختص ينظر في من زاوية أخرى. طبعا عندنا تم مشاهدة، أنا يعني تعلمت منهم شوي إنه هاي الحفر كان مع الفريق واكس. واكس أو نوع من أنواع المعجون ممكن أشبهه أنا، نظفوا الحفرة بالفرشاي، عبوها واكس، نشف طلعوه، فهو أخذ مجسم من الفوت برينت، وصور وراح على ألمانيا عمل مقاسات، عمل كورليشن مع أشياء مكتشفة سابقة، وتم القرار إنه نعم فوت ديناصور فوت برينتس من أنواع مختلفة. طبعاً ثبت انه بالاردن عندنا من هاي البرينتس ثلاث انواع، اللي هو هذا النوع الاول، النوع الثاني يعني استهواني شوي هو صغير. انا دائما كنت افكر لاني بعيد عنه، انا شوي تبع نباتات، كنت افكر كل شيء ديناصور يعني لازم يكون كبير، لا الموضوع انه في ديناصورات بحجم من دجاجة، وهذا نوع منها. طبعا هو جاي من اثار الرجلين، يعني قد تكون الحفره متصله او قد تكون ثلاث زي ثلاث ري برنس او ثلاث حفر او ري هولز او ما شابه. المختص هو يعني يقرر اكثر
أو يتكلم أكثر بهذا الموضوع. نشوف يعني حتى الصور. أنا ساعدتهم جيولوجيين لكن تعلمت منهم هذا الحكي، يعني صور يعني بروفيشنال على الآخر، معطينا دايمنشن كامل، عمق الحفرة في سكيل عندنا هنا، أيضا هاي الثلاثية اللي فوق عفوا. والنوع الثالث اللي عندنا هذا اللي كبير الحجم زاو بوتس، هذا النوع يعني هاي الصورة بتظهر الفوت برينتس. لكن في شيء خارج الصور أنا حاب أحكيه بعد شوي، ما كتبوه بالبحث أو شغلة زي هيك، لكن ممكن يكون أدفانس، هو استهواني أكثر هاي الزاو روبوت عفوا، هاي هي اللي قد تكون ريكونستراكشن بهذا الشكل. اللي حاب أحكينا هنا أثار الديناصورات هي قد تكون قطيع يعني مجموعة من أنواع مختلفة أو أنواع متجانسة متصاحبة مع بعض. كنت أسمع المختصين يعني هو بده يحلل إن أدفانس ليتر أون، يعني إذا في دعم أو فلوس يعني لرحلة ثانية وثالثة ورابعة، هو بده يعرف إنه كانت ترعى باحثة عن طعام ولا هاري. وكلنا إذا ربطناها الآن، أنا إذا بدي أمشي شوي على مهلي بين البرنت والبرنت أكيد يعني قياس عادي، إذا بدي أركض بدي يكون قياس أكبر. وهذا الشيء يعني عجبني أنا وحاب أشتغل معهم لسه يعني أكثر لأتعرف على الحكيات، أو هي جالسة أو مش جالسة. لأن أعرف بعض أنواع الديناصورات إلى أربع أرجل أو إيدين اثنين ورجلين اثنين، لكن يكون الأماميات اثنين أماميات صغار كثير يعني ما لهم دايمنشن. بدقيقتين على السريع بدي أروح على موضوع السيزمولوجي. أخوان أنا بس هذا السكيل الزلزالية بس بدي ألخصه بكلمتين، نحن أربعة ونص نشعر فيه كبشر، أقل ما بنشعر فيه ويحدث يوميا زي ما حكوا قبل شهرين بالمحطات الاتصال عندنا بالأردن. شو دخلنا احنا بالأردن؟ شو اللي صاير؟ وين احنا هون؟ احنا هون بالمنطقة هاي. طبعا احنا جزء من البليت، هذا البليت اللي تحرك شمالا عكس عقارب الساعة، وان بيس نصادم مع هذا البليت. وين يلتقوا؟ في المنطقة اللي صار فيها زلزال في تركيا قبل شهرين. هاي الأردن طبعا في عندنا الصدع التحويلي اللي هو صدع البحر الميت بيأثر علينا طبعا، ويصير عندنا صدوع جانبية بنفرجيهم بالماب أو الخارطة النهائية. هاي صدوع رئيسية يعني. سواقة فولت مثلا، زرقة معين فولت، وادي الشيخ فولت، طيحة فولت أو فالق يعني بالعربي، كلها تعطينا زلزالية بشكل يومي، لكن لا يعلن عنها لأنه أنا ما حسيتها فما فيش داعي للرعب. أما إذا كانت أربعة ونص أو خمسة يعلن عنها إنه يشعر فيها الإنسان. الخارطة الأخيرة ما بدي أعمل فيها رعب اللي هي هاي، هذا بلوتينج للزلازل بالأردن من 2000 وين هو الكتاب هون إذا جيت حد داريها 1990 إلى 2005، 15 سنة بلوتينج الأماكن الزلازل. إذا وين تركزت؟ من العقبة على طول الصدع التحويلي هذا، ولا من ناحية نحوف بعض الدوائر الصغيرة على السكيل هون يعني 2 و4 على 3 لا سمح الله لو حصل الآن ما بنشعر فيه ولذلك لا يعلن عنه. والمدمر برضو لا سمح الله هو يعتمد، لكن لازم يكون ستة وإشي يعني من هالنوع. أختتم كلامي وأرجو أن أكون قدمت شيء مفيد للجمهور. شكرا جزيلا.